الزول في اللون ثوالم ياك هاشي كيصيد عنو نازور ناغ نتزلي ثم حديث والحلوم ذاين ويقبل العقل والضغان ديال ثموت نو مضال والضغيان يسوجاد إيماني سوكنا ذي خدم أني منقار فرانسيست إن تورني مونديال الديزير ثيثان تمورا لدغا فرنسا كندا يولنا كان يدوكلنا على ستازوني دامريكا وكنا ذي خدم هذه سفوقل نتسا يقبلين ذي مزيغ نتيلين ذي ثمورا ياكين يناير ماشا ولا ماشي دي دغا تودسي وين يقلان ذاكي ذي امريكان ذي فرنسا ذي كندا الناس ولقاها انفيرون اطول دقمان الى اتوخم تبغي وين كاين اكن يفغوي اليوم تنشكدنا ويا سكين ذا مسلاي اكد ان فقاون اي لين يذنا سكيد وقاد اي وجدن ادي توجدن ذي تبغى وين كاديلين اما ذي مونريال اما ذي فيلادلفيا الزويره سي حكيم قاسين انا زورنا ذاك ذي كندا سينا ازوف لك حكيم أزول لك رشيد أزول فلاوان أزول مناد أزول سفيان أزول هكا دنيا حكيم الا ذغني يذنا مناد سفيان زويره سي مناد حنكات سي نيويورك ما ينغزوف لك مناد أزول فلا كدا رشيد أزول فلاون يمدوك الفنان نعم أزول حكيم أزول سفيان سفيان سي فيلادلفيا ما ينغزوف لك سفيان أزول فلا كدا رشيد أزول فلاون مرة يمدوك لي زارتيست أزول حكيم أزول مناد دونك فوالا اسكوسام كازو كيف يناير مربوح ان شاء الله عندنا ديوين ثلويث لهنا ونتفغست تنميرثيك سفيان ميت سمكتار سكي ضغليا وسكواس اما ينوثني مازيغان نثيدنا ونكنستيكو ساكن نثيد يكان نسارم يوكي قبالين مازال عندما لن ذوك مضال دي 5 تنبار ذوك مضال اسكواس امربوح من 2973 وقبل أن نروح سكسيا أو يفنا نولي تفيديو سكين وقبل دي نروح والحلو ذاكي فرنسا أمريكان كندا يخمديون جيزن يعتصي ثيولان رسمو يعجب إلا ذا جزمور وليتسيد أدنو غالغوان أزول السلام عليكم يا غواركويت ولا رتو بوناني تجدو الحلو والحلو فلاح فوك داز بوريس يض لقيت داعريش أزكى تدي زلط إن شاء الله ولا رتو نعاون اسكو سامكاز بلان دو سونتي دو بونور دامور دارجون لا توتالي ونتمنى إن شاء الله يليونا ديال الغيس إن شاء الله قبلك ندير فقير وعلى خير نادي كي نقلي جماعة غزمور جماعة سكين يخدم نفسي القراطي داكويت إني فسرخت داعريش إني يرس إني كسم إي ناوي غثا الزهر نتير فوك تزدا هادي فاك ولا حلوة فلاح هادي يغال وفنان يتسلم هادي يغال وفنان يتسلم أنفتي في جميع إن شاء الله يناير أنفتي في يناير أتنفذوث سلباري أثفك أثوضا أنسري في ما يكتب ربي الباري في مليليه الكباري صوفاج بل صال أن شونج بايني كيف كي كان ما تتصحي كال ببليكوك تعجباس يمكن تعجبي لي زورغانيزاتور تعجباسن دونك تعجبو مكاني في مليليه أنفتي في يناير لو 8 جونفي ساتنفذو الباري En fait, c'est une tournée d'Oxys, sans prétention, c'est une tournée mondiale. On fait le Paris, on se fait New York. Le 20, le 13, Philadelphie. Le 14, New York. Le 21, le 20 d'abord, le Kansas, vendredi. Le 21, San Francisco. انفق ماريكان ودي انا ماريكان مرحبا يسون دعنا نخمسين بيل امبيونس ان سوغث ان ديفوليث دون ان مار ليجي دي شونسون دي كور اي سونسي هذا اللي نتاكو عيني قرحن وان ديفوليث
توجور دون الميم ستيل انتراكتيف. من كنت توليها لا صالا كنت تغني ثونسوم. انفاك قماري كان ما يكتب ربي انا عدي ار مونريال كيف داغن بليك مونريال مرحبا يسوان انخدم فيهم بيل امبيونس انا ماركيتي يناير سصرا لو 28 بون زمراكي ولا دات نخدمو كل دات كي دونك هادي كالين شي طوح لو 28 كندا مونريال انفاق مونريال ادنو غال مازال لي دات باري جو في فوز انفورمي ديك ماشي ديال تاع الشفو على خاطر ينفو اون فاي دوك تيكلت النظام انا وندينيها اسكواسا مكاز بوناني يناير مربوح ارتو فارث ارتي مليليث ثانميرث عثن ولا مدياكوي هي الفرح يسموح فرح ميكفا اني خدمه كيكا بزمور يبغى يسوجا ديما يزوك نادي خمسه بغا ياكي اسقسي كان او يفنا مزوارون دي ثلاثه يدون ذا شو ذا حلفون ون مي سلام سي سالي كذا كان وتجانا دي عدي لكن نيش مطاف من الجزائر بدو عاد سي حكيم شاركيني يا رشيد نكي حلفوينو ثيل اللي ونازور ثيل اللي وندان نورمالمون دي ورا تيلي هكايا يسعى الحق يسعى ثيل اللي وكنا دي فغي وكنا دي روح عندي يبغى يتوارد ديك فرنسا يتوارد ديك امريكان كندا وكنا دي اساتي خدمتي مغربيين وزري غير يعني واشو كنيس قرن البطلية وريبانا اون بلوس وريبانا فاشو ثورة ذيني كنيس قرن يتغير الحال فاشتا مي شو ذبعت نخدم ثورة كني منات كني ايني دي ضراني ضرا ثورة نزرا نخدم ما كنو من زماري وكني تسواع ثيا تيلي مشاكل ديوا تيلي معنا الخدمه ينو من زمان وتجميتهم تغال حكيم من بعد تشيني ذا شو ذا حلفو ينيك ميت سليض ساليني كذاك من الحلول جانا غادي فا الوغ ما نقيم حلفو يعني لا تحس مي فو جوست كينيس الجهه je vais juste te donner une petite expérience déjà parce que déjà en 2015 il faut dire ce qu'on est le n'a jamais eu des choses faciles hein, même des mots même où il y a des partout il n'a pas toujours eu les choses faciles je fais un milliard de en 2015 une soirée le 20 avril 2015 l'équipe organisatrice Nakuren ils ont eu beaucoup de problèmes au niveau de la gendarmerie de Niakourn, je me rappelle très bien. Donc, ده حس خاطر أولي نسيت حكيم ترى كاينين استمادي وميال ياك تسر في ناجين نلقمع في الليين دون مانيير جينيرال اون بارتيكولي ثانو فنان خاطر كذا فنان ما تكسضاس ثيل اللي نس واش دي يقول على واش ولا شي ساعه وفنان بلا ثيل اللي فزانتي ديال كان كود كرا قال مزيان كاين دي الجي كود تي بازا جوست ابري لا فين دو حراك كنيا فزانتي داك وكشني تغني المانيفيك وشيبان ils l'ont annulé dans toute manifestation artistique en Algérie رنان السين غاردين املزان ومن بعد السيان غارداكيا نسلا يون النظام دانو فون نهضر على طاس الساكيم الا قد نهضر فلاس عليه فلاوان il est dans le même cas en Algérie depuis déjà un moment où il a des phares, il subit des pressions, il subit des humiliations, il subit beaucoup de choses. Ça n'a pas eu de tournée. Ça ne veut pas dire qu'il y a ça. Franchement, même il y a une sorte de révolte qui est à l'intérieur. C'est révoltant, et voilà, de toute façon, mais de toute façon, on est en classe de guerre, comme Hakim Sofiane, c'est-à-dire, nous le hello de la frontière ou d'Adaran, tu rachis sur une frontière parce qu'il y a voilà. هذا هو اللي قرزنا من السيدات ما شي حاجه
فنانا نسحسف ماشي عايش فنانا غاس كيفيد النظام النادي فنان يسعى اللي الناس ولا غاس حزن اللي الناس وغادي دواين توصل ذاك الناس دواين على بروفيسور دونيفرسيتي ساعات اللي اليوم سلاي اللي اليوم نذير وغادي نثني غنحوز انت انا مساعد شماق مساعد لي دكتور سعد لي ارتا دونك هادشي كذا دس انت النظام عرفت انه غنغوص الفاد كوسانتو فغاس لا يحلفان سفيان شو كيتحول في هذا كما رشيد يحلفاني واكيد مثلا من هذا حسفاني كي ديجا حسفها بزاف باسكو سيتي بريفي الخميس كل تورني يرفع لي سبيكتاكل نهكاياس نقديش العاليه نهكا نريبيتي لي شونسون الناس ولا بيان بروغرامي يمكن تعدي دون دي كونديسيون فريمون يلهان ماشي عشان كيني كان يمكن لي لي زارتيستيك حاسفن ميم الغاشي ذا كيني وديك زيتي اكسيتي هادي سو الحلو فرحان سي لا بروميير فوا لي زيتازوني فرانشمون ذاكي كان سي بوسطن سي نيتي با بريفي يعني ذاكي بوسطن مي ذاكي بوسطن je connais pas mal de gens vraiment les gens ils ont acheté des tickets vraiment راحنا déplacer même soit Philadelphia Arkansas San Francisco juste pour le voir pour assister au spectacle c'est bien dommage تنمير تاع سفيان هكا ثولم وفريمون تسقسي النظام ويفنون تسكن غافوي تاع الفيديو تيسناث تولي مام كان والحلو يشممح الفرح شكون لا يتاكيد مليح تبغي وين كاينس ثاني هي امسلين ايدينا فلاديرا يفوكو فنان يغلدو فلاح يفوكو فلاح يغلدو فنان ذي مليليت ثيرسان او فت الله يرفعك نديرو ميرسي في لي كومونتير لي بارطاج لي لايك لا فيديو ني تي باساج ني ندخل معاك ني سوزبور يعجبني مليح الحليمي وين يعجب طاس il y a eu des centaines de milliers de vues de partages tout simple tout bête mais apparemment tellement vrai que la vérité كريم ذانا تعجبنا كويس tout le monde a aimé je suis très content merci beaucoup merci pour les encouragements يعطيكم الصحة كويس ثاني ميرفا كويس يسير من الناس قسم كاز يعطيكم الصحة كويس donc voilà j'essaie de reprendre un peu les réflexes nino كويس j'essaie de revoir un petit peu les chansons nino يا باراج dois relire un peu les textes نخدم هكا نعاودها يستويون افيك رينات ثاقي يا باراج ثاقي شعبان وي يزم مستسدا ذا مزيغان ذا يدا ثالوف ثكا يثدا كتي داوي سوالنا وي كذوراري نفوسن ميدكرني مغناسن في الدندان يغريسن رزات يزوارسن يا ددا دا شعبان يجون يزدي القديس يتدو سورة فريق سلالو يدم الكراش يشنو عن الرزوالة نكينو يا دادا باش عداك يكواون سوباكوسي قرغاسن زهر قريز ماون سترابوني مازيغن يا دادا بيان j'aime bien cette chanson je vais la faire تاكي تخدمها en fait voilà j'ai envie de ويدي يقزران توغاش كيعجبنا سنت ويدي ceux qui veulent me proposer des chansons على زندوها sur scène دخمن des suggestions que je prendrai en considération c'est le programme اللي تخدمه s'il y a des chansons vous avez une préférence particulière اكتب زد فوالا on va élaborer le programme ensemble là نخدمو ensemble ونمشيو ensemble très bien ok donc هكايا فراج هكايا فاطمة منصور لو بروغرام اون جينيرال يتخدم في ضرام تكويت الروت للي كندا تي للي وشندويدي زولا البارين
يزم تغزال فاطمة منصور بوفوار اساسا تيجي لا تيجي سي دي كلاسيك وزمران في شنو راه سير سنحمل نتاكم مدن دونك ناون مثلا سي فوز افي دي بريفيرونس دي سوجيستيون proposez-moi des chansons, suggérez des titres, ونتنيتشيو. تنمير. أثن نغالد. ثلاثة يذون سفيان حكيم مناد ثوغان وقادي دو سود سن ثم وين كيلا دغا ثمن فيلادلفيا كذا مونريال ناس إلا نكمل نغني ثوغاشني قال دي غنية ذاكي دي مونريال أكذا فيلادلفيا غاس ولا ملات سنت باغي وين نظن قال كذا كانساس كذا سان فرانسيسكو ماشي شاكين ذا سقشا ديال سن من بعد أمشي كي وندوسا كي كثير دي ثلاثة يدون يعني غاتسكيم أمشي دوساك ليدي وكنا تصمم باغي وين نزوي غاتي حكيم كان من زرع باللي نقول حلو في الجنة ردي عدين الناس يفو نزرع مشي نخدم مشي نعاون مشي نساعد دي ثمانية تسير Azkuyen, bon, j'ai été contacté et Saouli de voilà, on a eu l'idée de maintenir le gala avec Montréal, voilà, on a pensé à Chir, on a dit tout, des choses nettes, ben, j'ai pas hésité un instant, mais oui, il n'y a pas de problème, avec grand plaisir. C'est-à-dire non seulement donc déjà bon c'est un événement donc elle a dit il est déjà pour fêter le et oui, si on peut aider d'une façon ou d'une autre, bah, pourquoi pas. Donc, j'ai pas hésité un seul instant. تجميلتي مموح تيك جدا تجميلتي كتشيني حكيم قبلا لا بومبوزيسيون الناس دعني تجميلتي من ناد سفيان من ناد نزادي دي ثما هذه دي ثما هذه دي مونريال هذه دي فيلادلفيا امشيو كتشيني ستموريني امشي دوسات من ناد. Alors, effectivement, le jour où je commençais à recevoir des messages. Les messages étaient là. Il faut dire ce qu'il en est. Bon, mais il y a une bonne partie des sawalin, il faut maintenir le gala. Il faut maintenir le spectacle. Il ne faut pas les laisser faire de cette manière. Il faut maintenir le gala. Il y a beaucoup de demandes. Mais qui personnellement, je n'ai pas pris d'initiative. Philadelphia, ils étaient tellement débordés le jour même. Le lendemain, j'ai reçu un appel de la part de Jugurta, un des coordinateurs de Annie's World Art Philadelphia. Ils m'ont appelé le lendemain, voilà, on essaie de maintenir au moins un seul gala, un seul spectacle américain, et le plus proche, le moins coûteux de Philadelphia. Est-ce que tu acceptes? J'ai directement accepté sans aucune hésitation. Et puis, une heure après, je suis solide. Voilà. On compte faire ça avec Hakim, étudiant de Montréal. Est-ce que tu es prêt? Sans aucune hésitation aussi. Je n'ai pas préparé quoi le Canada cette année. D'ailleurs, même le passeport, donc très bientôt. Donc, il ira sur place, oui. J'ai répondu sans même pas avoir mon passeport. C'est l'Américain, merci à Hakim. Pour la première fois au Canada, en fait, oui. Donc, j'ai répondu favorablement pour plusieurs raisons. Déjà, les gens attendaient un bon spectacle pour fêter Nayer. Et de deux, pour rendre hommage à cet artiste. Et de trois, c'est pas seulement chanter ses chansons, c'est vrai que chanter ses chansons confiant, c'est-à-dire parce qu'il y a d'une manière ou d'une autre. Et en plus de ça, il faut dire lui-même, il a dit dans une chanson, donc voilà, donc c'est comme ça que j'ai répondu
favorablement et très rapidement à cet événement, que ce soit à Philadelphie ou à Montréal. Voilà. تلميذي كمناد سفيان كتشيني تسكير مغايلين ذي فيلادلفي ماشا داني تليد غوارفاع نوغراو نمزاون ان ايلين كذا والحلو اما ذي قال ذي فيلادلفي اما ذي كانساس اما ذي سان فرانسيسكو امكيو دي سكتشيني يعني اللي دي تكثير وكنيا اتخمم تمغاكي ذي فيلادلفي. Voilà. Au départ, j'ai reçu un appel parachutien. D'ailleurs, سقسافني كي صبحني اصلا ميك والحلو. J'avais déjà le doute كي كاين نتقلق شويه en fait. Donc après الناس سلع قلت ورا الناس اسكو فراسي اوفيسيال زين في الجنرال دي عدي نيد سي اوفيسيال نيد سي هضراي داس نيد سي اوفيسيال اوكي ناس دكور ناس العقل كتورا تدنا فهم كي نخدم دونك فهم ديتني يسوي ليد يعني كم كي نخدم ناس لازم كي نخدم او موا نيكون فا انولي كل سبيكتاكل ناس تاكيني المحال زريض سي با فاسيل سي با يناد مكان نخدم يعني كان نكاردي موا فيلادلفيا باسكو سي لو بلو بلاكين دينا مثلا من يعني ناس فونس وخم غارو كي ديجا ناس فازي فونس ناس كي شوي بور دونك ا بارتير دو لا نسفهم الله مساول نكد من هاد نسفهم يتو كي الناس كي دو ما بارا قليل نعم ان دونك j'ai pas hésité كي غادي خاطر donc voilà ça a commencé à partir de là. تلميذك يا سفيان تسميتها كان اني زاف وورلد سوفرديون بولغو كي تتولي مكاكي فاش ذاك كان نيتني دي سوجني ثما كاين فيلادلفيا وسنيني ثنميرت اطاس كنا سنيني ثنميرت ام او 2 زاس مو وحديك جداني دي سوجنتنا من مونريال توغا غتقسيو وغاتو لما تنيد تكد ديك سفيان ما كيتش من ناد ايواشو دي سان فرانسيسكو كانساس ايواشو ودي لي غا ونشتكي انا عارف ماشي داين يسالن من Alors, ça me il est un peu long à expliquer, mais de mon côté, je ne vais pas prendre la parole comme les organisateurs, mais tellement pratiquement chaque jour, 2-3 fois par jour. Donc, je vais me permettre. Alors, Olahlo était prévu en tournée aux États-Unis d'Amérique. Donc, il s'est à Philadelphie en 13, le 14 de New York, on va dire le Kansas à San Francisco. Donc, Asmi Ganulin, شغل لا قد ديال العالم كيرغون دي سلان لكن لي سال متمدينين كاين au moins خلصنا في لاسنت des avances, ce qu'on appelle deposit, des avances de paiement. Et en plus de ça, les billets d'avion ont été déjà achetés. Donc, les billets d'avion, que ce soit de France à New York, à Philadelphie, les billets d'avion de Philadelphie à Kansas, à San Francisco, et je ne parle pas seulement d'Oulhlou, pas une seule personne, c'est-à-dire Oulhlou, et Sofiane va nous dire après la suite, c'est-à-dire Oulhlou, Sofiane et 2 autres musiciens, plus 3 organisateurs. Un ch'taguiyak, c'est des billets d'avion qui ont coûté très cher en tout. Ça, c'est de sources proches et de personnes, aucune compagnie n'a accepté de rembourser. Donc, un ch'taguiyak, l'année World Art, je me dis le معمع parce que قدرين من دا غرقن شطح ولاش c'est-à-dire c'est pas possible de faire le tour à Guérin des quatre. Donc, ils ont tenu Iuscan, qui fallait Philadelphie, de la ville sainte, déjà, la ville sainte, déjà. Et de 2, c'est juste symbolique et pour rendre hommage à l'artiste lui-même. Et voilà. Donc, il faut savoir que New York, ils ont perdu leur argent de le théâtre, de le Queen's Theatre, de rembourser l'avance, et les autres aussi. Donc, l'Anisa World Art, il a fait un appel pour ceux qui veulent rembourser leur argent,
هذا روحان ad rembourser ni درهم نسن c'est-à-dire le point de vente ندير دوغ زعما ad rembourser درهم نيش. Il faut savoir que l'Allah qui n'est personnellement سوى النيد pour des donations. Ils font des donations pour la NISA World Art باش نعاونهم. يظل يساو لي يديون يفكايد une somme d'argent et tu la donnes et ما وسير إنك دار notre ticket مو نصير في تيسنت. C'est-à-dire juste pour te dire qu'il y a des bons des volontaires, il y a des gens qui veulent aider زران ولا سواء نسبلي الخساره ياك قلنا financièrement الخساره. Donc شو قلنا comme constat, c'est pour ça où ils peuvent pas tenir les quatre galas qui n'est prévu déjà qui n'est déjà voilà. سيد تمنى ماشي ثاني سهلا وتتما نزورا يشران سفيان الغربي قال وانت الدولار غيرو حكذو الحلو مال كانساس سان فرانسيسكو الناتي اللي تزورها كتشيني سفيان شو تمغليني اكزاكتومون فغا درنا كان ينو مثلا من هذيك دينا ثم غلينو كي فاسني دينا يعني سي فريمون سي دو كوراج ني اصلا ديجا il faut résister il faut pas se décourager il faut خاطر انكي بيرسونالمون كان يد ليبيانينو ليبيانينو اركانساس سان فرانسيسكو ني ثنيد ils m'ont envoyé déjà des billets donc ماشي كان il y a deux personnes deux musiciens et là يون في كان le percussionniste il a ذاك ان organise ذاك سي قادر يحسب بوسطن داني شعني لي بينينز donc juste les billets خلات ثلاثه يدنا صافي كوما من غروب voilà donc حاس فاس مليح في الشغل كاع درنا ان بوين ثاني كي ندينا كيما مثلا ملاد يا كالكان ذاك كاين يا دي جون كي اون بروبوزي يا كان ديجا يدي في كان سوم دارجون ينيد مع ثوظر ديالنا فوالا سا جي كونتريبيي جوست بور ايدي ليفينمون ياكيا اي اتر سوليدار افيك الحلو j'espère درنا ويا ديال مازال جي اونتوندو دي جون كي مون ابلي ناني فوالا درنا دي سوم دارجون انت ودينا جوست دي زاد فا شاكيا كنا ديال ويسي ليفينمون ياكدا فوالا ثاني سفيان ثاني من في التفاصيل اكيد في كمكه تولى مويتي دي تولي انك كاين ذاك ماشي كان ذو الحلو تيورون وغادي دي سودسن تصل مصروف في يصرفن ما لي بي دافيون ماشي حتى الحلو ونزورنا يلي سي ايرون سي بوسطن يدس لي صال لوكاسيون صال كان ثقران ذاك دي موريال حكيم ME2S engagé des frais à la location de salle, les musiciens et compagnie ou les hlou, n'a rien à hakim. C'est certain. Déjà, c'est ce que je voulais dire déjà. Bon, je pense que effectivement, on maintient les galas de solidarité pour les hlou. Mais il faut qu'on soit solidaire aussi avec les organisateurs et aussi américaines, effectivement, qui ont engagé beaucoup de dépenses, beaucoup d'argent. J'espère que Sofiane, j'espère qu'il y aura beaucoup de monde déjà à Philadelphie, donc ils vont acheter les billets. Donc avec un plus, avec des dons, ça serait vraiment quelque chose de très bien, au moins pour amortir les frais. Voilà. Avec Montréal aussi, c'est la même chose. C'est-à-dire, il y a la salle qui est louée, il y a d'autres dépenses à gauche, à droite et tout. Donc, j'espère que Adiline attache la rachir à RDSN, déjà pour remplir la salle, déjà pour une réussite de l'événement, parce que je pense que c'est important. C'est vraiment un message, c'est quelque chose de très important. Il faut que l'événement réussisse. Et il faut c'est-à-dire la suite de ça, c'est aussi ou c'est-à-dire on n'est pas payé, on va rien prendre. Donc on est bénévole. Les musiciens, c'est-à-dire bon. Le but, c'est d'annexer les charges de tout ça et puis le reste, c'est pour lui. Donc, on espère que ça va être une réussite pour qu'on puisse aussi mener
à terme la solidarité هنا justement نبغى نخدم. هكا راه حكيم سلميك في التفاصيل كي السلام ديالك وذاك عام حكيم قصير انا من ناد حنكات ذاكي دي مونريال دي لين كي دي ويزيوان فولونتير عملتني من لي ميوزيسيان مزاونين تمدا كنا رفيق ذوي وكذا كايلين تماينس لكن نتولوا هذا صوردير ميلا لورغانيزاتور ام او 2 اس مي كتاكل فري شو قلقنا ديكس كوم لا ساليتو اني ظن كذا نروح كي دي سام حكيم والحلو كندغان تمثير ذاك ثمرة يكين لقد روحهم يبقى كان الزمر ما تروحهم وكنيا ذا فوس المعاونة اللي تفكم ثمرة ديالين دي 28 يناير في 7 دي لاصال ديزي كي تولي مكان تنزل تكين الله في شاكين ثمرة دي سودس ام او 2 اس ايفنتس برود داران من اسكان لو 13 جانفيي اتيلير ثمرة السناث الدهجير اني زاف وورلد ارتس دي فيلادلفيا اكد من حركات سفيان لارفي كي تولي مكان ذا ثمرة ديالين ذا اوكرانيان educational and cultural center ثم نروح سحريش انقارو نسقسي ناك نسقسير كي متزايرات تصافي كذا كي في كذا دي توالين هاكير نمشيو نديرو هاكير خاطر ماشي غاس ولا ما في 30 نلحلو توسنت تاكد مالات 30 ساعات المعنى ساعات السر سيدي شونسون انجاجي ماشا وسمي الا هاكير الا يسهل نغلا اتزوان عاد سي من ند نتايلين تسنف مغريوين اخترت من هاد نو فرانشمون خاطر سهيله نو سهيله باسكو كاكيا كي بروغرامير ديجا جيتي بروغرامير غنير حريشا من زود التياتر دو كونسير داكي دو نيويورك كي كاكدو الحلو مي ستادير لي ريغارد سوراشي وين كاين 30 ريغارد البروغرام وين كاين توا مي با سيل دو الحلو سي فري كو دابيتود كاينين ما تغنير دون مانيير جينيرال ساير كاين سميتي كان ماشي هذا سميتي تسمح لي كان من ناد شوفيه سميتي ماشي تصور صغير باللي من ناد حكات لا دي ثربات نوسين دنا ثربات ندبزه وكي كان يروشي السلام عليكم يا اصحاب البارتي يا كليتو شبعتوا حنايا طومبي يا دري انت الدري انت يا السلام عليكم يا اصحاب البارتي يا كليتو شبعتوا حنايا طومبي يا دري انت يا دري انت عندكم لا دوفيز يا اصحاب طرافيك شريتو في لا سويس وفي لاميريكا مرزقنا كوينين توالي يا مسعدنا يطيجا بحريتي يا مرزقنا كوينين توالي يا مسعدنا يطيجا بحريتي الى الحال زي donc c'était prévu de revenir la première partie mais c'est vrai que Maternir d'habitude sert déjà pas mal de chansons حتى سنة 30 تغنير نو الحلو ديجا يا نيتاني تريد الأشارة تفهم وريل على مدو قنبرفو ينزيزن أني تري الأشارة تفهم وريل على مدو قنبرفو ينزيزن مرات تدق ما غسر نغسن ووالا وتسوى حتى ما غدي جوجا حد سوغالا هيا باراج ورثو في ضدا شد نبويل هيا باراج دي النيرين تهكي هيا باراج تمرث نباب ذا جدي هيا باراج غضاط ليوك تربي اللي تيدنا غادي تساعد سن 13 دكوكور جونفي في فيلادلفيا اكد وسن 28 دي مونريال اسنر تجميلت ايونا زورنا
مقران والحلو ونسعدي يناير جميع إليه دي تاعنا. مي باش نقدر باللي غيرد ان سبيكتاكل سواطا سنتو شنو الحلو خاطر يرنا الوقت وغيجرى نخدم انا هكي نخدم غرايا كالعادي puisque on était tous surpris quelque part surpris parce que les gens qui n'ont pas été surpris par rapport à ça voilà باللي il y a une éventuelle arrestation au niveau d'Algérie et de l'Algérie parce que تصل توقفهم déjà donc تصل قرنا عايز ما حدش جانا دادي tu vois c'était un peu prévisible dès le départ puisqu'il y a déjà des chanteurs arrêtés donc comme si on était sûr de l'IADS et tout, donc on n'était pas dans la préparation d'un spectacle qui est tu vois là, le spectacle naturel, il doit avoir quelque part et en même temps la solidarité. C'est un deux en un soura. يبدلوا ذم شي طوحيوغال ذم المعاونه ماشي المعاونه يعني ديف ديناريديس ونازور الحلو en même temps في يناير. Donc pour moi la meilleure recette c'est de combiner les deux c'est-à-dire نشنو شويه en même temps دنرنو شويه شنو الحلو comme ça on va faire une bonne combinaison. C'est ce qu'on va faire. يمكن الحكيم de Montréal dernier c'est ce qu'on va essayer de faire le 28. On va essayer de maximiser le programme autour des chansons. Là, en même temps, Hakim Daran dans Azor, c'est l'album c'est tout. Donc, il s'est Tourachi, c'est ça, il s'en est le répertoire Niran. Donc, on va faire un petit mix de culturel, et de deux, même avec d'énergie culturelle, c'est-à-dire chaque artiste et ça un côté culturel. C'est-à-dire ça un monde musical, un répertoire qu'il a l'habitude de chanter. Donc, donc voilà, honnêtement, et je vais dire aux téléspectateurs, c'est sûr qu'il y a nous qui et la Kadarjoun il y a beaucoup de textes par exemple qu'on a déjà oubliés, donc on va se rappeler un petit peu, donc c'est un peu délicat parce que c'est une question de temps. إلهام مثل صامدة من ناد إذا كانت تزغم ذاكن effectivement le temps entre l'interdiction de Villalodien وحالما لا دغا دي فيلادلفيا سي أزكا اسكا لو 13 سفيان واتشاد الشنوض جوستومون فادو غالا غوريك حكيم قاسيك تشينير امكي ديلا وهكيا نبغاس نكنسل اشي كليدينا من ديجا c'est-à-dire d'emblée à chaque fois qu'il y a un spectacle ما نحكي ثم غرا et tout c'est toujours difficile, c'est-à-dire ça prend du temps, donc il faut déjà sélectionner les chansons, le programme, contacter les musiciens, donc répéter, chacun travaille de son côté, il faut des communications et tout. D'ailleurs, c'est-à-dire il est dans une procédure normale. On fait d'un seul coup, et puis la dernière minute jusqu'au 28, c'est à peu près quoi, on est le 12, c'est à peu près 2 semaines maximum. Donc, c'est pas facile, mais on a fait le maximum qu'on a. Déjà, c'est-à-dire on a déjà fait le point, qui est des rafiq, donc par rapport au programme et tout, et on va travailler dessus. C'est-à-dire cool chapeau. Et mais là, voilà, on espère que le public يسمح شوية et tout. Donc, on va essayer de mixer le programme. Donc, ثوغا شنو الحلو ثوغا شنو شحالي تنغم ماشي ديوان شحالي تنفهم وردو غالا شحالي تنغم ماشي ديوان شحالي تنفهم وردو غالا ولادي الموزيان البحر تزالان شحال يموتان الحوت يتشاثان ولادي الموزيان البحر تزالان شحال يموتان الحوت يتشاثان ثمرتي حزنان تعيق مطاوان ثمرتي حزنان تعيق مطاوان تسيل الليل
Enfants de Samazra, enfants de Kabylie, sans foi ni loi, ils nous ont trahis. Comme à chaque fois, le sang qui a coulé, pour eux ce n'est rien, juste des voyous qui sont tombés. Trop c'est trop, alors basta. Vive la liberté. Protégeons nos enfants d'aller mourir en mer. Ils sont précieux, la richesse de cette terre, une terre de géants, de rois et de nobles berbères. Nous voulons le serment de vivre libre et ne jamais se taire. Et puis des trucs culturels, on va essayer de faire une belle soirée d'abord, c'est-à-dire quand même les Zmatili de Samara, ils vont passer un bon moment aussi. Et voilà, donc. هكا ولا شك كاين سنكون بلي اذا كان ولا الشك تلي في مغاط كينز ذي موريال ذاك الى لوكاست رفيق وين كنت سنام توجور ايني كلان اللي تسكن اللي تروحوا نسيون سفيان كتشيني انك من هذا هضرني تيزلاتي ها Exactement, ça sera plutôt compliqué pour moi. Ah oui, hein? Et ouais, Voilà. Mais de toute façon, bon, ça sera pas compliqué vraiment, mais parce que c'est là, d'un seul coup, il faut que je prépare un répertoire qui dit les chansons nous le parce que c'est un hommage pour lui, c'est voilà, on le soutient. En plus, il fait maintenant ذي النيار اللي خدنا وياه يعني الجهه يدي وصفني النيار تجميلتي النيار تجميلتي القبائل عندما voilà, c'est-à-dire que je vais faire un mélange, je vais chanter, parce qu'il y a maintenant déjà il chante le hello, je l'ai vu déjà, déjà il chante le hello, il chante bien le hello, qui j'interprète peut-être quelques chansons, 3, 4, 5 chansons le hello, d'autres chansons je vais interpréter des chansons qui conviennent à Nayar, voilà, c'est un Saadi Thamara, Akini Nizmar. ذفن الأخير ناثم يفرح وريغل وريتوافضح وريجاح وريثالت دينا أفغدا يطيج نصبح غريب يفرح افكاس الغرفة سلح ودودا أفغدا يطيج نصبح غريب يفرح أفكاس الغرفة سلح ودودا ربي المعبود ربي المعبود وروانا كان إلا جدودا ربي المعبود ربي المعبود وروانا كان إلا جدودا هذي غريبة نفرد جملة
يعلمنا والا نقصد ثام ورثام لا صلي بدل سلالا تقسس قفالا يسكفر العبد زديقنا وري لحظن والا يكسس البالا يثمر في سعد عيوبا وري لحظن والا يكسس البالا يثمر في سعد عيوبا ربي المعبود ربي المعبود ولاك إلا جدودا ربي المعبود ربي المعبود ولاك إلا جدودا نخدم المجهود الناقص مرتنا الثاني هكا سلام سفيان ديغني تزلاتين الحلو تيقاد إنس يشدن غير يناير من ناد كيف السلطان كريم دنير حلاون شونسون انجاجي مودرن محكم قاسيلاني ذاك كورونا نسنيثيا كوي هي حاجه تيمغاوني كيرزنا يلين كي نسعى الشكل فنشتكي نوثد السوق قشوش مجوش وكنا تفكم افوس اي نزورنا كاين داغان تفكم افوس وكنا والحلو الجنه ديال واحد ماشها تيويزين لا سوليداريتي شبان ثاكي هاثد انت محامي كوكاغنا وكنا هذا الدين كي وسنكيه فيري كاين تعدينا في قبالين سومتا كون جا كنتو غادي يمكن ما الا وان فريمون تيديرنيو باسكو كنا خاغان دان زيطات في الغاشيه وكنا ديزن تزويغا سي حكيم ايني بغا ديني ثورة بصح في ويزيون هينا لا سوليداريتي نبغى نخدمي الحلو مي سدير الغاشيه لازم تزرن باللي تقبايليت c'est la culture kabyle qu'il faut soutenir d'abord et avant tout. Donc, نحوج le public, نحوج القبيليين، نحوج القبائل مالان pour cette solidarité-là. الساعة أزكى يزمر الحالة ديال d'autres événements غرزات et tout. هذا السيء c'est juste un événement qui nous contraint, c'est-à-dire à réagir comme ça à la va-vite. مي إلا نتمعاون كارانا إلا نخدم ما نقدش كارانا إلا نسبد تقبايليت نسبد زمان تقبايليت نسبد لا كولتور تقبايليت كي نديويا ونشتينا نخدم أفوس ديك فوس ماشي ديوان كنا تيخدم واحد المير حكيم مناد Alors, avec des nerfs, je n'aime pas les polémiques, mais bon, c'est pas polémique, c'est pas une polémique du tout, mais voilà. الديناريون هو كان في تويزي كاع c'est-à-dire quand on parle في تويزي ماشي يعني نسدد معاون pour quelque chose. Il y a une chose très très importante à dire aujourd'hui, c'est que شنا غيتوحبسن aujourd'hui شنا محدي. Il faut définir les choses telles qu'elles sont parce que شناين نظن توحبسنا راه ils sont en train de faire leur gala le plus normalement du monde partout dans le monde ولا شويه نحبسن. Donc وين دياسن عرفت مغري وين كساسوان موريال نغن فيلادلفيا ذافو دارا دي فيك يوكادي شنو نشنا محدي باش تروزونا راه وغلينا تورا واش الساكين سي كلير بلي اذافون غادي يقار ديريكتومون في فغامات شنو ثاني يخضن اين يخضن تسالتي ثاني يخضن تحكاينا قلنا في لوبوزيسيون ما تفغامات شنو بين نظن اقلا غدا كي غنفكاين ونيهوان ما تفغامات شنو اين تخمم بس الصح ستلين وان وانت جرات تخممين يهوان دونك كيني je ne suis pas en train de parler des autres chanteurs. Franchement, j'aime pas ça, je suis pas dans une polémique, mais je parle du système, je parle pas du chanteur lui, des chanteurs eux-mêmes. Donc oui gada diasen الرزقان سواء que ça soit des Montréal dans Philadelphia دافو دار غتفكن يمكن سبيسيالمون واحد كيمي سفيان دافو دار غتفكن باش نكمل سيتادير ما الا نتوالي غنسقي حبسنو لحدو رنا عليه فلاونا درنا نبايض درنا وين كي حبس غلونا سي بون كي حبسا ويضا يحبس ويضا يحبس ويضا يحبس باش هادي يقولين داش نغا حاشين يحفظوا ايان محمد نوثنيا دونك فوالا ce que je veux dire à la fin puisque اولا قالوا سنينير يناير مكاز
روح سد on va s'amuser نسعدي un bon moment ensemble on va chanter on va se révolter نسوق نعيط غدس الولاد اللي ثمورث من الجزائر فريق توقفان دون مانيير جينيرال دنينين نتخمم ليبرمون فوالا توكو. تنمية ثقة من ناد سفيان إمساني كي نقولها درشيد فوالا درنا ولا في كيدنا دوكا لاقينو جونكوراج الغاشين جو في ان ابل اوكي يقبايليين مازيغنا ندمالان اما ذي كندا ما ذاك لي زيتازوني ادسن الجهد القوه يوكنيا انا تجمل ديجا غير قبايليت انا تجمل اثل اللي الا ليبرتي اون بليس انا حبس ويكيا يبغانا كاكسن في اللي يبغانا كاكسن ثما زيغتنا يبغانا كاكسن لي تراديسيونال دونك سي كاين يتقارن ديجا زيك ماذا فواش كي تقول حاجه لي ماس بوبولار دونك ما الا ولا شخص الجهد ما اللي مزيان ولا شي تنسل الجهد القبيل ولا شي تنسل الجهد وشي شبيه بيغ دي قيمواره ميم لا كولتور تروح دونك يفو با ساريتي الا قرا نحبس ذا او كونترار ثورا يقلا قنرنو القدمه غير بزاف الجهد دوك ليون سوفوس كفوس ادنر في اللي نزور فراد فكا كان وندينا يناير مكاز اسكو مكاز كوي قبلين دمالان يمازيغنا دمالان تنمير في الدرجه تنمير ثقة سفيان دنوض قوالي كان ميتشو غانغ بدا من نور الصاحمية ماشي ذيوث انتي ثاني تسكن كيكين ثورا ذولا غاني وكنير ان نروح وكنير ان مقلم تكان ان فا سيدي حلا كذيك لا دونك فلامك حكيم قاسي سفيان لارفي من حكات وزقلتها ثم وين كاد دياسن ازكار ذي فيلادلفي يثيكت نظام ثم غادي هكين اني زاف وورد ارت ادين ذي فيلادلفي ذي اكرانين اديوكيشنال اند كولتورال سنتر كيتواليم غاف السبعه نتمديت ميلا ذي مونريال 28 يناير في 7 هذه لاصال ديزي اللي كيتولي مثل النظام اكد حكيم قصير حركات مناد ميلتين فيلادلفيا سفيان العربي اكد مناد حركات تيسيان مليل ذو ما النظام ذي سنه النظام عندنا قيمه ذي ثلويث كثر كفاسنا ثيني ذي يضران من غدي يوغان ما يلوكي غطلام شتيدي لهم كنويت الدهنام شتيدي لهم كنويت الدهنام البطلينك الشم ما تجيدي مشومان البطلينك الشم ما تجيني مشومة ذوذي ثطفي قوان يمادك وحبير ذبانا عزيزة في اللي غوري صغير تسين تحنينا نينا سقلي بخير تسين تحنينا نينا سقلي بخير تكسر غاسلهم ما تخيلك اي تبير تكسر غاسلهم ما تخيلك اي تبير يسار ما تقودو وتفزر
مازال ثقير ولا محال سنفرو